سلامتنا ببزلخم ويبصحكم كبرات تغتاتلتي تግራይ ستريم ميديا نساعد زحزنا يوم وانا ونقدسن زينا تاتلو أرأست زينا بمقدام نبخم كنبل ጋዜጠኛ ዮሐንስ ብርሃነ አበዘስ ከሐቀህ እስር ቤት አሎ ተባሂሉም ዝርዝረለና ሎሚ 12 መጋቢት 2018 ዓመተ ምህረት ቀዳም ጽምዶ ከካይዲ ሎም ፍልፍላትና ምግበይ ኃይለ መሪሑ ዝወዶን ዝዓወቶን ውግ የለን ክብል ጀነራል ወደን ጥሩ ተዛሪቦም ከነቅርበልኩም ኢና لعلواي مراحي إيران بأقاتامي حدوش عمت برجان نفلما جيزي مجلس أوصيوم نلومي نايديو من كالوتن حيزنا لنا لايك بمقبارة جمرو نابزرزر كناس قرابكم ጋዜጠኛ ዮሐንስ ብርሃነ አበዘስ ከሐቀህ እስር ቤት አሎ ተባሂሉም ጋዜጠኛ ዮሐንስ ተአሲሩ ዘሎ ከምንቡር أب نبر بيت ما أثرت زي كنا سبت قبالون زلوا عقبت حق زي فلتو منجس زي فلتو زي حقه بيت ما أثرت يبلو فلفلاتنا يوحنس برهان عتقاتنا دافون جزا وسيلهم جزء بزي أجابب تفتشوا لابتوبه موبايله كوتاس نبرته كما زتوصل استحبره غيره كصاب حزي زيز بهالكسيوارا بمرمرتي كيك أراب اللي ما تباهل اللهم ጋዜጠኛ ብርሃነ ድምጽ እንሆን ነው ይለመለው አባላት ማህበር ጋዜጠኛታት ትግራይ ሎሚ 12 መጋቢት 2018 ዓመተ ምህረት ቀዳማ በከሰላ ጽምዶ ከካይዲ ተባሂሉም አብርከ ዝበሉ ቦታታት ማለት ወንዶባት ትግራይን ኤርትራን ናይ ጽምዶ ፕሮግራማት ከካይዱ ጸኒሐሚዮም ዛላምበሳ እገላ ባድመ شرارون كالوتن كابتم صمدو بتغارون إرتراوان حبراو مدرخات زتخايرلوم بوتاتات يوم نايزي مغسل تادما لومي بكسلات صمدو نمتنخار فولي مدراو كمزولو تغليص لو ازي بوغن حوحاتو كيلو زقرب نبر لفعات تسفا أبا زي ترخولو زكاير زلو خوينو من نؤو تكيو كقرب يخون زبل دما تسبيتي قبارم صمدو كاببينا نتف مدحن هلونا تغاريو كبل بوليتيكانيا شويت بيتو دقيفهم دحر بايتانا بزي قدس مسير تراغان زلنا زمدنا كم عبلي زلو زبل شويت نعرق مخنيات كم زيد اللي تزاريبهم خيطفو قولهم كمونينا فتفهمنا حبيناكم متقفينا زبل سبب المتيس زيوم زغرو زلا كيراتايو عايت حقزوم سمي تقارب ببين غفرينا نوعاكم كويت استراتيجي خلي كولو كنا لازم منهم كنا ناخذ الراحة نقدر كل منهم نيتبوس تتحاسب بوليسي يقولون صبوا أكره لي وين تقرأ إن حمشت عملتون عسات عملت ماستر بلانز بوزاتو بروجرام كون النزي أم حارة تحجزكم كي تنكرني شعبية تحجزكم كي تنكرني تخيلة بينهم خطفكم مجمرة تعجزوني كورتك زهوني كأسي لنا الرخارية عملوا غير خطفة عسى كل قاصري تعجزوني كم حرر ما بينه ساي خبدن كفافل وقع بامشل خو مجبري بزلنا سو مست حجزكم زلو حيلي حبيكون كمكلاسس انت يتصقمو سو اذا بيزوي عند اكسبانشن درليو نغرون يخونني بقى بيزيك انتني بيزيك نيد ني او فيرال منسطف فزدلي بانا دما هو تكليو مصابرت خون يخلوني باصني رم حاون حفتن كل شيء باص كوي يبعثو يواقعو تاي صبر نديم بيتسم تايدني وي ግን ቤተሰብ ነው ተማው ዘመን ይፈልጡ ስለዚህ ወንስ ወከ ጻሕን ከይለው ካና ኮ ይትራፍን ሰውምስ ውስጥና ዘሎ ጸገም ሕመቁን ተዚህ ተዓርስ አፋልና ክሰፍሕ ይኽእል ይሆ ድሕረጂ ክጸበውን ይኽእል ኮይ ሕጂ ሕተና ተመልስ ሻዕቢያውን ከም ግፋ አንታ ግደፉና በልናያ እሙኑ ወዝ ህዝብ ዚ ከምታ ንሕና ንገብራ ዘለና አክብዎ أقالسو كاوي زمصح خالص فايز بك أما قالس كم أينيرو عفاني نيرو حزون عفاني كساب حزي قفف لهم تريوا كما إلى حق من قصدي ولا عدي إفراي ديمقراطية ونيرو حوحات حزون ديمقراطية ولا زبودو لون تهلو مال مسلا بعلم الجدال كما يتكاي من سيكب مصلا اني نازخ نفرسو لنا زدرغزي
ዝጸላእ እዚ እንተዘይ ፈሪሱ ኣይሓልፈናን ካብ ወፅ ዓይን ወፅእን ዘለና መማረፂ ምስ ሕወሓት ኮንካ ምግዳል እዩ ግን ድልየ ዘለኩም ትስለፉ ንዓእቶ ኣይኮነን ሻዕብያ መርዓና ኸደ ኣኪቡ መናእሰይ ይወስድ እዩ بعالم زلو ناطيقه يخبا እዩ እዚ ዶክተር ደብረጽዮን ቅድሚ ጽምዶ ዝተዛረቡ እዩ ዶክተር ደብረጽዮን ኣብ ተዋን ሻዕብያ ካብ መርዓ ይኹን ካብ ካልእ መናእሰይ ይእከብሉ ዝወረ ቦታ እናወሰደ ይገፈመሉ ኢሉ ተዛሪቡ ኣብቲ ዳስ ዝረኽቦ ከምቲ ደርጊ በብዕዳጉና ኣቶ ዝከፍፍ ዝነበረ ናገፈ ይኸይዱ كساب حزي قفف لهم تريوه مسرته وان قالسي اما قالسي كما اينيرو عفاني نيرو حزون عفاني ديمقراسياو نيرو حوحات حزون ديمقراسياو ولا زبودلو انتهالو مال زي نبر يكون نري زلنا لا شعبياون كما قفا انت قدفنا بالنير امنو وز حزب زي كم تاني إحنا نقبر زلنا أكبوه أقالسوه كاوي زمان صح خالص خايز بك دحريت مسيح أسخاري هتغرني بعنا أنا نفلتها مهم نقالس تمام مسمرنا استفلا لي مهانو يرئينا ماذي بخالوتو نفلا لي لنا قلت تبدأ ديمقراسية ونف كما إلى حق منقص زي ولا عدي إرفراي مسأتنا إلى نحن حق منقص آتينا نحنا ديمقراسياوياننا زول دكتور دبرتين عفلالنا ني ديمقراسي نركب تزاريب له ابتي زصنح فيديو لزتا ناي دحريك بايتا وكلها تحجز ማለት መሰረት መሳያ ديمقراسياو منقሳስ ናአውኒ ላይና ተቃሊስና ናአና ንሙክር ነርና ምሳይና ንፍትን ነርና ከም ስርዓቱን ናይ ኩልና ኮይና ማለት مسلافتي يدرب تتصقمتوان نزي زربا دكتور دبرصيون زسمعو تنتنت دمام حوحات بشعبيات تمكحلو زنبرت كله بعلا مغبار جميرا ياكولو تقاومو مسميع أبال ود بسالساي ويانه زغونن تأثيرو زصنحن شويتو داسي قاليهم أبا سربي زقربلو كسن وعلون كما زقرملو تزاريبلهم تخصي مالك من مجمرة زي أفت بوليس تمر مرتي قالت له قبلوا كم بو خلوا يسمعين وعليت مال زرزر خندز قطر قال لي ولني كن حق أولي خونا صور همز جير كات مجوعز قال خلوا أقطع مخوين ديام سحق محاز أو ينسحق أفت مرمرت في اللي في مالتي تناديهم خاوت حرة تناديدو تاي مالت كاين متاخات صرح كو يسرح لا قال لا اي مساقم يهونت زعقر بفصم لي تصبخو سلا لخونه اي نا الى ما اللي سلو ترادينا دحرنا مالت بطعم بفصم اكسبكت ليت غور لي تصبو عينت كسي مالت خمت له لك الخص كلنا خمت نغور نمكر بلاي نحسيا بلاي سخافت مثلا نغير كتصحف كزارب يل مكران كل شعب لخونه ميده سو بو اسابيوم زي تناغير كازي صحيفكا خمس غير كالبل نغير تصبي نيران معنات مست معالتاو تغورو نغير ستوسنه للنخاخا نغير كم يوم للحسابي نير نايه تثبيت نايتم طبعاتيون يمسلن كاو دحرنا اصوارنا باجاجنا وقلب مسكره معنات نيشتي مسحق نير مدنقصو نيرو بو مخنياتون نيشتي خوريم نيرم تمرمرتي او قدميهم فقك معنات كمس سلالولكم معناتيو تخسبوا لا بفصم لا اورس لي نبر ينير سو دحرغن يخم ترا خايفت بيت فردون قاريو تخركر تخايدلو قال اي ثينك بغزي خايدنا صري خدل خل نغري بفصم كاب تصبيت يوصاي مغبي هايله مريحو زودون زعوتن وق يلن كبل جنرال ودن طرو تزاريبوم دحرنا يصلم توق مبلشاوت ارطيرنا كاتبايلو تگمگيمو يزبل ودن طرو شعو اب اغري وديو كبحزا محشه تامر كسرح ييلو لمن يوم محرت تگرلو كبل يزارب
ምግበይ ብዝሃቦ ናይ ጉራን ናይ ዘረባን እምበር እተን ዝመርሐን ውግኣት ዳርጋ ኩለን ተበላሽየን ምብልሻው ጥራሕ ኣይኮነን ብናቱ ስንፍና ዝተወዱ ዕሸላት ተጋደልቲ ቁፅሪ ስፍሪ የብሎምን እውን ኢሉሎም እቲ ኣብ ሓራ መሬት ኢሎም ዝፅውዕዎ ዝርከበ ጀነራል ወደን ጥሩም ምግበይ የሚሩ ዝወድኣ ውግእ የለን ብዙሽና ነው ማንም ደፋር ጋዜጠኛ ንመዲ ዲፍስ ማንም ደፋር ጋዜጠኛ ታዋዘር ተኳት ቢባሉ ተደረኩማ ቢባሉ አንድ ያደገሪ ምግበይ ሊሕተት ጠርጥርናካ ድሕርና ይጠለምትም ብልሻ ጠርጥርናካ ኢና ከምዚ ኢንፎርሜሽን ለና ኢሎሞ የግርታ ኢለው እግሮም ድሕሪ ሕዚ ስፍሬት ኣምር ክሰርሕ ኢሉ بتودي ودي جزء من حيلي يجمع عراري كوك ذبحنا كوك كي وصل ذبحنا وعشي يجمع نقولش تقبلوا عراريو لما أخذنا يوم صودما كبده أم إذا كعروي ويرم وتعثنا نودش بركوكو صعب البدو معنا عراري ذو أكوم أفسودة وعش تجكينا بخالي تعويو تግራይ ሄይከይ እንቢ ትግራይ ነው ናይ ዓውዶ ተገብረሽ ምን ከመላ ትግራይ አخنخጥር ዘላና ኣብ አዲስ አበባ ዝተገበረ መድረኽ ተጋሩ ብዙሓት ጉዳያት ተላዒሉን ኣሎ ኣብቲ ዋዕላ ካብ ዝተሳተፉ ብርክት ዝበሉ ተጋሩ ድማ ኣዘራረብቲ ነጥብታት ተልዒሎም ኣለዉ أبراهام والله استبعال من حقنا دلائل وطننا بيزنس وانين زلومن مهلاوم يكسل زيك على المال جنزب هاونا حزبونا عبكن جبر كبل تزاريبهم تلوتي زغلاف زلو امونغو دليت لوطن امونغو دليت سلطان نفالالاي سلازلو قال يوم نتسلطان قميروم ناف تግራይ ተመልሶም ካቲ ዝደልዩ ነበራት መራርሕ አለው ገሊና ኻዓነይ ኖኖ فيلجركم يخم فيلر تقطيمكم يو نحن أنا هم مرحز لنا نبيل كعنينا أزاد درس زاس بتاع مستفلا لنا في تردد غبيلكم يخم أكيكم هون يتردد نمبر بتاع مستفلا لي حسابيني أنا أزس منتي كاليو الحرام مريض ولا سراويت موقع مريض خون زلوا كوكم زخون مكالك يا إتبه لايا بقى إثيوبيا ويا الكاتب من مصر هاي كالي سراويت اللي يبلك كعبتي ኢትዮጵያ ወተሆንካ ኢትዮጵያ ናይ ባዕላ ሃገራዊ ሰራዊት ዘለዋ ሃገርያ ሶ ተካይዳና ተወግዕና ተሰራርሓናውን ክንፈልጥ እንክልኔና ካሊ ናይ ቢዝነስ ሰባት ብሽም ናይ ለውጥ ምንቅስቃስዮም ዝሽቅጡ ዘለው ክንጸረለዎም ክብል ድማ እቲ መንእሰይ ዝጀመርናዮ ህዝባዊ ናዕቢ ናይ ገንዘብ ሓገዝ ይገበር ከም በሓድሽ ከንቀሳቀስ ዝብል መደርኡ መዘራረብ ኮይኑሎም ህዝባዊ ናዕቢ የድልዩ بجسينا نمبر كرام على تعديلات من قد عتنا نورنا دينا دحر موصانا يو ازياني هرمون زي هرمون سفتا ميديا اساس ريكم ويكم فتا من قد ماصا ازانا سراويت نورت تعديلات ناي تدراسوات كنغبر ندو حقزنا ندو فاينانس ندو حقزنا مانم حيل تاكيو على تግራይ كنغبر كنزاري كنا نلوكم لنا كنغبر تغبار تكور صراح نريكم ناي مغبار عقم ندحر تسونو كنكم كنغبر فارنياتاتينا عقم لنا تግራይ بسنك فاينانس بسنك بجت جوز لا انقصاص لنا يعني لي كالي ابتنا አዲስ አበባ على حسابهم ካብ ዝገለጹ መናሰይ ዋና ጸገምን ጠንቅን ጸገማት ትግራይ ሕወሓት ይዝብልክ አይኮነን ቃልስና ሓድሽ ስርዓት ነምጻ እምበር ብሽም ሪፎርም ሽም ክንቀያየር ድሌት የብልና ዝብል ሐሳቡን ተላዒሉም ኣነ ለውጢ ክመጽእ ተኮይኑ ብባህርን ብምግባርን بمعرة ካብ ዝተበላሸው ሓይልታት ተርሒቕካ بسالساي منجدي توديبخا زمت لوط يزامن مسحوحات موغان منجد طفات إليك همز امنه كله حوحات ببهرن بمغوارن مز مساسلو بلصغنا موغانون ناي طفات منجدي خلتهم مسارتاوي زمساسلو بحر زلو بين هيجمونيكيوم بحيل امزامنو ناقطا يقيروا اما قال زنبره حوحات ناقطاو تحديقو منالواش أبجمع ويدما أبس ساموير أورامي أبزلو نقطة زعرد ناي أورامي بلتقنا زوحاتو ناي سلطان حيلي يزولو عبارات كيلو سلازي نافتي وينافتي مخاد ناي ماليا لوط مبي ناي لوط حيلي قبركا إلي أأمن ذاتي زواي سال ساي بنقدي عدلا يبلا أأمن ساي أنا تايبل من ساي تقرأي عقم اللوه أب تقرأي طرح كي خلص أي إثيوبيا سلوا ناي محدار عقمن تمكرو اللوه تقرأي
عقم اللو إلى إذا أمن إذا كل كله فلياتنا مالتون كم زي خون كفلت اللو فلياتنا زبل حاجة كم سألنا جن عقم اللو أنا يا محرم من إسي نا أورام من إسي عقم هم زلوا كله تجراوي هم زحزي تخور من خوف زول اللو كي خونه زسدت اللو بحر زول علو كي خونه عند حر تودي وتجراوي زي السم حدش تارك نايم مزجع عقم اللو إلى إذا ودا بزجن حدش ودا بخور اللو أبزل لكم ولا يمرقطوا من أسي عمام وهابري توسيقون حوحة سيطان سيمك نبلصقنا قديس كازمص لوط يلن تبل اسمير ነው بترجم درجات نايو بلصقنا وገን ኮይን خاص ኩናት ያካ ትደለኸም በይ ህወሓት በመርጋም ዝመጽ ለውጥ የለን ህወሓት ናይ ዋል ጥፋት ኣለዎ ብልጽግና ዋል ጥፋት ኣለዎ ንኽልቲኦም መማእኸሊ ኮይንካ ግን ናይ ሰላም ኃይል ክትኮን ኣለካ እምበይ ንህወሓት ኣይሰይጥንካ ንብልጽግና መልአክ ገይልኻ ወይ ቅዱስ ገይርኻ ዝመጽ ለውጥ ወይ ሰላም የለን ባህሊ ኣነ ስለዚህ ናይ ሰላም ጠንቅ ዝኾኑ ፖለቲካዊ ኢኮኖሚያዊ ማሕበራዊ ምኽንያታት ኣለውና እዮም ንሳቶም ድማ ህወሓትን ብልጽግናን እዮም ንኽልቲኦም ይወጽሖም እዩ ንዚኦም ፖለቲካዊ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ተሓታትነት ወይ ንኩናት መንስኤ ዝኾኑ ጉዳያት ብዝቀርፍ መንገዲ መፍትሒ ሓሳብ ሒዝካ ተወዲብካ ንኽልቲኦም ወገናት ኣውጊዝካ ብማዕረብ ደረጃኦም ሰላም ክረጋገጽ ይኽእል እዩ ካብ ዝወፃ ዘሎ መንገዲ ግን ናይ ሓደ ወገን ናይ ኩናት ፕሮፓጋንዳ ካብ ምዃን ዝሓለፈ መልክዕ የውሊ ዝብል تقول الحساب الذي يقلل لي بلصقنا كابن ايه ود ندرج قرب خوين له تبايلهم طال غنا بلصقنا درج ቁጥር 2 በብዙ መንገድ ኢህአዴግን ከማድነቅ ይልቅ ማንን ነው የሚያደንቀው አልፎ ኢህአዴግን ተራምዶ ደርግ እንዲያደንቅ ነው ሰው ኢንካሬጅ የሚያደርገው ኢህአዴግ ጭራቅ በሊታ ዘራፊ ልማት ማቅ ሰው መብት ማቅ 27 ዓመት ሙሉ አጨልሞት የነበረ ሰው አቤት ከየት ይምጣው ያቋም ያ ጊዜ ከየት ይምጣ መለስ ከየት ይመጣልሃል አርከበ ኮንዶሚኒየም ገነባልሃለሁ ብሎ ስንት ነገር ሲገነባ የነበረ ስንቱን እድለኛ ያደረገ ወርቃማ ጊዜ በኢህአዴግ ጊዜ በኋላ ጊዜ ጨርሶ ሄደው ማናት አዳነች አበቤ መጣ ለእገሌ ሐኪም ምን የአትሌት እገሌ ታዋቂ ሰዎች የሆነ አክትረስ እና ብቻ ስክሪን ላይ ለሚዲያ ፕሮፓጋንዳ የሚሆን የሆነ ሾው ላይ ደረሰና ሌሊት ሄዶ በሰርፕራይዝ ያደረጉ ቤት ሽልማት አቦ ወንበር ወደቡና ዶክተር ደጀን መዝገቦ አበ ጉዳይ ናብ ሓራ መሬት መኻድ መልሲዎም አበ መኻድን ዘይ መኻድን ግን ንጹር መልሲ ይቀመጠን ይኹን እምበር ዶክተር ደጀን ሸዊት ኣብ ሓራ መሬት ወፂኑ ይሪሉ ብዘውፅ ሓበሬታ ተቀባቢሎም ንዝበሎም ጸለውቲ ማሕበራዊ ሚድያ እውን እወቂስ እዩ ዶክተር አብርሃም በላይ ምናልባት ተቆይናት መራሕት ህወሓት በትዝደፋ ደጋዋ ኃይሊ ማለቱን ሻዕቢያ ተደፊኦም ቀንጠብጠብ ኩሉን ተጀሚሮ ናይ ሞዳቶም ይኸውን ኢሉ ተዛሪቦም ቀንጠብጠብ ኩሉ ተጀሚሮ ወቃ ያው ከምቲ ክቡር ጠቅላይ ሚኒስትር ዝበሉ ናይ መጨረሻ ይኸውን ንኽልቲኦም ጽንፈኛታት መጨረሻኦም ይዝኸው ግን ቢያንስ ኣብ መሬት ትግራይ ከይኸውን ንሱ ትለኣኺ በይኑ ዝጠፍአሉ ነገር ተሃሊ በይኑ ክጠፍእ ቶም ክሽከሙን ክላኹን ዝጽዕሩ ዘለዋ አካላት ልቢ ወይ ገዚኦም ወይ ደንጊጾም ፈሪሖም ወይ ህዝቦም መንእሰዮም ደንጊጾም ኣብ ትግራይ ዓውደ ኺናት ከይኸውን መንእሰይና ከይረግፍ ዝኾነሉ ኩነታት ንምፍጣር ኢና ለይትን ቀትርን ንሰርሕ ስለዚ መስዋዕትነት ክንቅንስ ሞት ያኽለና ኢልና ግጭት ያኽለን ህዝቢ ትግራይ ኢልና ስለንሰርሕ ዘለና እንተ ዘይኮይኑ ዝዓረፍናሉ ጊዜ ዝረሳዕናሉ ጊዜ ዝገደፍናሉ ጊዜ የለን ዘሊልካ ከዓ ዝኾነ ነገር ይግበር ንሕና መንግስቲ ኢና ሕግን ስርዓትን ንኣምን ብሕግን ስርዓትን ንግዛእ መንግስቲ ኢና ከማቶም ሸፋቱ ይኮን ጉዳይ ባህሪ ኢትዮጵያ ዘደቅ ሳይኮነን ኢሎም አባላት መከላከያ ሰራዊት ኢትዮጵያ ይህ ባርበር ጥያቄም አሁን ሳይሆን ቀደም ሲልም ስናነሳው የነበረ ጉዳይ ነው ግን ለምን እንደሆነ አናቅም ታፍኖ ተድበስብሶ እናውቅላቸዋል የሚሉ መሪ የነበሩ ማለትም በኢህአዴግ ወያኔ የተሰጠ ወደባችን ጉሮራችን የታነቀ ነው ስለዚህ አሁን የኢትዮጵያ ህልውና ጉዳይ ስለሆነ ወደብ ማጣት ማለት 135 ሚሊዮን የሚያክል ህዝብ ይዘን የራሳችንን
አተን ጉሮሯችን መታነቅ የለበትም። ስለዚህ የታነቀ ጉሮሯችንን ማላቀቅ አለብን። የባህር በር አታም መኖር የሌለባት ኢትዮጵያ ጀግና ያሉባት አገር ነው። የባህር በር ጥያቄ ጉዳይ ምላሽ እንዲያገኝ ማንኛውም ነገር ከሰላማዊ ትግል ጀምሬ እስከ መጨረሻው ደም ጠብታ ድረስ ለሀገሬ ለመስራት የባህር ወደቧ እንዲመለስ ለማድረግ ከፍተኛ ጥረት በማህበሬ ስም አረጋለሁ። ሴኔጋል ንዋንጫ አፍሪካ ኣብ ማእኸል ወታደራዊ ማዓስከር ኣቐሚጣታ ሴኔጋል ዋንጫ አፍሪካ 2025 ኣብ ኢዳ ክትጸንሕ ፍሉይ ስጉምቲ ዝወሰደት ኮይና እታ ዋንጫ ናብ ወታደራዊ ማዓስከር ኣረኪባት ኣላ። እዚ ስጉምቲ እዚ ካፍ ንሴኔጋል ዋንጫ መንጢሉ ንሞሮኮ ክሽልማ ዝወሰደ ውሳነ ምላሽ ክኸውን ይኽእል ይብሉ ተንተንቲ ስፖርት። እታ ዋንጫ ብትሕቲ ሓለዋ ዕጡቃት ከም ዘላ ዝተገለጸ ኮይኑ ወታደራት ነታ ዋንጫ ሒዞም ክሰኣሉ እውን ተራእዮም። እዚ ስጉምቲ ካፍ ብፍላይ ድማ ንሴኔጋላውያን ዘቆጥዐ ኮይኑ ሴኔጋል ባዕላውን ናብ ገላጋሊ ኣካል ሕቶ ይግባአና ሓቲታ ከም ዘላ እውን ተፈሊጥሎም። ኣሰልጣኒ ሴኔጋል ፓፔ ቲያው ነቲ ዋንጫ ናብ ወታደራዊ ማእኸል ዝወሰዶ ኮይኑ መንግስቲ ሃገር ንውሳነ ካፍ ዘይፍትሓውን ዘይሕጋውን ክብል ኮኒንዎ እዩ። ዋና ጸሓፊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ሴኔጋል ዓብድላይ ሶዎ እታ ዋንጫ ካብ ሴኔጋል ኣይትወፅን እያ ምባሉ ይዝከር። ብላዕለዋይ መራሒ ኢራን በአጋጣሚ ሓዱሽ ዓመት ፐርዣ ኖውሩዝ ሓዱሽ መግለጺ ኣውፅኦም። ነቲ ብመጥቃዕቲ ኣሜሪካን እስራኤልን ዝተቐተለ ኣቦ ዓሊ ኻሜኒ ብምትካእ መንበረ ስልጣን ዝተረከበ ሙጃትባ ኻሜኒ ብጽሑፋዊ ዘውፅኦ መግለጺ ንሞት ወላድዮን እቲ ዝቕጽል ዘሎ ኩናትን ጠቒሱ ሞት ናይቲ ፍቱው መራሒ ክብል ዝገለጾ ኣያቶላህ ዓሊ ኻሜኒ ዝሕዝን መስዋዕቲ ምዃኑ ሙጃትባ ገሊጾም። ኣብ ልዕሊ ቱርክን ኦማንን ዝተኻየደ መጥቃዕቲ ብኢራን ከም ዘይተፈጽመ እውን እቲ ኣያቶላህ ኣፍሊጡሎም። እስራኤል ንኢራን ምስ ጎረባብታ ክትባእሳ ኢላ ዝገበረቶ ሽጣራይ ድማ ክብል ተዛሪቡ። ትማሊ ኣብ ፖላንድ ከተማ ትሮን ዝተጀመረ መበል 21 ናይ ዓለም ኢንዶር አትሌቲክስ ሻምፒዮና ትግራዊቲ አትሌት ብርቄ ሓየሎም ጽቡቕ ውጽኢት ብምርኣይ ካብ ምድባ ቀዳመይቲ ብምውፃእ ናብ ፍጻመ ሓሊፋ። አትሌት ብርቄ ኣብ 1500 ሜትሮ ናይ መጀመርያ ዙር መጻረይ ውድድር ደቂ ኣንስትዮ ነቲ ርሕቐት 4 ደቂቃን 10 ሰከንድን 66 ማይክሮ ሰከንድን ብምዛም ብርቱዕ ብቕዓት ብምርኣይ ናብ ዝቕጽል ዙር ክትሓልፍ ክኢላ ኣላ። ናይ ፍጻመ ውድድራ ድማ ሰንበት ክትካየድ ምዃና ተፈሊጡሎም። ክቡራት ተኸታተልትና ንሰዓት ዝሓዝናዮም ዜናታት ነዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም። በአቀራርባናን ትሕዝቶናን ተፈቲኹምና ሰብስክራይብ ብምግባር ሕለፉ። ሰላም ንህዝቢ ትግራይ፣ ሰላም ንኹሉ ወዲ ሰብ።